لہتیں چیزاں دگہ یکے استیں، واجہ گوشی کہ آ پال ایں، من جناں پال و ماسگے بنداں، من تئی راہانی سرا ننداں۔ اے ہما پال و ماسگیں روگا ایں۔ نوں پال چون جناں؟ واجہ شمارا گوشی پال چون جناں؟ پال تو ایشی مقصد بچار گوں۔ او۔ اے واجہ پال ایں۔ اے پال جنگ ءِ حساب اش ایں۔ ایشی اے زیات بو۔ اچھا، اے زیات بو۔ اے کہ زیات بی، گڑا آئی ءَ تو اگر آئی ءِ مقصد اگر چکی، جنکی بی، بچکی بی، اگر زیات بی، گڑا بچکی۔ اچھا۔ کم بی، گڑا جنکی۔ جنکی۔ اے پال ایں، پال بھی جنا، چوڑے پال جنا۔ ہمے وڑیں پال جنا۔ سلامت بات ئے، پال واجہ شمار گوشتگا۔ بلے واجہ نوں دگہ جستے کہ امپاس، ہمے پسے مالے گار بی گڑا رستراں چہ بچینگ ءِ طریقہ ایں، واجہ امپاس ءِ ہم مارا گوشی۔ واجہ امپاس چے سبب ایں؟ امپاس اے سبب ایں کہ اے گرزمین ءَ نامتی کنیں۔ اچھا۔ ما نوں چاریں کونہانی مقصد ءَ نام ءَ گریں۔ اچھا۔ چار کوہاں شگرا، مغرب، جنوب، شمال۔ آؤ۔ ما اے نوں امپاس کنیں، اے زمین سرا دائنے دستاں جانے گواندوی دینے۔ اچھا۔ کہ ہرچی نہاری رسترے اے نزیک و گورا کہ ایشی پدا ما کشیں گرنا۔ اچھا۔ اے گرا کشیں۔ بلے۔ اے گرا، اے مقصد ہے ایشی نوں ما ایشی امپاس کنیں۔ اے امپاس طریقہ ہے۔ اے امپاس طریقہ ہے۔ اے اگر ہر جاگہ بی بی، اے گرا چہ پاس دا اوشتاتا، اے گرا نزیک گورا ہچی نہیں۔ سلامت بات ئے۔ منتوار واجہ۔ اے جا امپاس بارہ واجہ مارا گوشتگا۔ سلامت بات ئے واجہ رسول بخش پردیسی، منتوار تئی۔